یکی از سبب‌های جمع شدن ما شما برای جای خواندن جنازه یکی از شخصیت‌های خیلی شناخته کشور آقای اسمانشاه رحمت الله علیه در سن 71 سالگی سفر آخرت دارد. برای خواندن جنازه این شخصیت بزرگ ما شما در اینجا جمع شدیم. ассалому алайкум падарон, модарон, бародарон ва хоҳарони азиз, хуш омадед ба канали Ҳамнаво. Бо шумо ҳастам Али Акбар. дӯстони азиз, ҷаноза дар масҷиди ҷомеаи марказӣ. ҳамаи шуморо интизорем, марҳамат кунед. имрӯз ба сари ҳамаи мо шумо меояд ҷанозаи марҳум Асланшоҳ Раҳматуллоев, ки дар синни 71 солагӣ аз дунё гузашт. аллоҳ раҳмат кунад. السلام علیکم حاضرین گرامی. من امورم که در پایم بمالند، نه زنبورم که از نیشم بنالند. کجا خود شکری نعمت گذارم که زوری مردم آزاری ندارم. این بود شعار مرحوم شاه، خدا رحمت و مغفرتش کند. خواندن جنازه این شخصیت بزرگ